اللہ کے نام پہ دے دے بابا، اللہ کے نام پہ۔ منہ توں تاں پنݨا نہیں لڳدا توں۔ میں تاں خاندانی بندہ لڳدیں۔ اللہ کے نام پہ دے دے بابا، کجھ ات میں گھت، گھت۔ میݙی لڳی ہے نوکری۔ میں کہ جݙاں میݙی پہلی تنخواہ سی، میں ݙساں فقیر کوں۔ اچھا۔ اے 50,000 ہی وی اپݨا کاروبار شروع کر کے پنݨ چھوڑ ݙے۔ اڳتے میں تیکوں اتھاں نہ ݙیکھاں، ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں۔ اتنے سارے پیسے، اتنے سارے پیسے نا، میں ایویں کراں کوئی بزنس کوں اڳتے بڑھاواں، ٹھیک ہے؟ تے میں وینا کوئی بندے ڳولنا کوئی بزنس واسطے۔ ہاں۔ چھوڑو ایں کم کوں۔ تہاکوں میں ݙیہاڑیاں ݙیساں۔ اچھا۔ ہاں۔ توں شکل ݙٹھی ݙیہاڑی ݙیوݨ والے دی؟ اے پیسے ݙٹھے وے پیسے؟ اچھا، اے۔ اگر میݙے نال کم کریسو تاں 3000 روپے ہک ݙیہاڑ دا ݙیساں۔ 3000 ہک ݙیہاڑ دا؟ جی ہاں۔ میکوں یقین تاں نہیں تھیندا۔ تیکوں یقین نہیں تھیندا؟ او میݙے کٹھے ڄلو، تہاکوں 3000 روپے ہک ݙیہاڑ دا۔ اتھاں کتنی مزدوری گھندے وے؟ اتھاں 500۔ 3000 تہاکوں ݙیساں ݙیہاڑ دا۔ آؤ میݙے کٹھے ڄلو۔ چل اچھا۔ اللہ کے نام پہ دے دے بابا۔ اللہ کے نام پہ دے دے بابا۔ وہی ݙنگا کرو، ایویں نہیں ملدا۔ اچھا۔ اللہ کے نام پہ دے دو۔ نام پہ دے دے بابا۔ دے دے بابا۔ توں تاں اوہو بندہ نہیں جیکوں پیسے ݙے ڳیا ہم۔ جی ہاں، جی ہاں، میں اوہو۔ میں تاں کہ اپݨا کاروبار شروع کیتا سے، کیڑھے کم کوں لڳ ڳئے؟ سر، تساں ساکوں جیڑھے پیسے ݙتے ہن نا، اچھا۔ اساں ماشاءاللہ اپݨا کاروبار سٹارٹ کیتے۔ اے ݙیکھو، اے میݙے تلے یکے مزدور کم کرن۔ واہ واہ، تساں تاں اے سامݨے ݙٹھی ہے جیڑھی گݙی کھڑی ہے، میݙی ہے۔ صحیح۔ اے فیکٹری ݙٹھی ہے۔ اے میݙی ہے۔ اے تیݙی ہے؟ جی ہاں، الحمدللہ۔ توں رہی پیا ہوسیں۔ الحمدللہ، میں ترقی تے تھی ڳیا۔ میݙا کاروبار، بزنس مین ݙیکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اب پچھو، اڳلے مہینے میکوں کڈھ چھوڑیا ہانے۔ کیوں؟ پتہ نہیں کوئی رولا پیا ہئی تے تݙاہیں دا ہݨ میکوں نوکری ٻئی ملدی نہیں پئی۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ کوئی اچھا جیہاں کم ڳولیندا ودا جتھاں پیسہ چنڳا ہووے۔ اچھا۔ جی ہاں۔ ہاں ونڄو۔ سارے کولوں ضرورت ہے۔ اچھا۔ ہاں، اے ڳل۔ کٹورا میں کھڑے۔ اللہ دے ناں تے، اللہ دے ناں تے۔